اختر انشاءاللہ لذید رو قریب شو وزه ټول عمر غریو لدا پیغام بر کوم چې وړم بای خو زه د اختر مبارکی دې ته ویم ټول له دوم د اختر نه پاس په انشاءاللہ لذید د حقیقی ازاده دې پورا چې کوم تحریک مونږ شروع کړی وو باغا کې دې مونږ ډیر درون مشر عمران خان ارسته دې غد رهایې دې پورا مونږ تحریک شروع کوو بشترا لوخی ہر شے برا خلو واپسی بے نوی یو دل چی روان سو نو بیا بے انشاءاللہ لذیذ ترغا پیری وو ترکوما پیری چی موگ دی عمران خان رہائی دیوی کڑیے پدا که طول اول اسلا دی خیبر پختونخوا و دی پاکستان طول اول اسلا زد اپیل کوم چی بدا تحریک کی دی مکس ریسا و اخلو اسلام علیکم اسیب غیر علیہ السلام علیکم رحمت اللہ سنگ خیر خیر دے ٹک ٹاک یو انشاءاللہ اختر نہ پاس تیرے حیے عمران خان تے ہک شروع کو انشاءاللہ طول ولس پر اس رب کے اداری گی انشاءاللہ ہم دا ٹھیک دا ماشاءاللہ اس سلام ماشاءاللہ اس عزت مند سی جی مرگری آزادی تحریک دے اور عمران خان تحریک دے رہا ہے طول مرگری کے کندے میں مصر پر کیسا ہو السلام علیکم السلام علیکم محترم جوڑ تکڑا خوشحال خوشحال اوسی من خیر مول دی دات سی جوڑے دا اختر نہ پاس تے عمران درے ہے تحریک دے انشاءاللہ صاحب اپ کیا اخلے چنگے کے نہ اخلو ضرور انشاءاللہ جان سرا بسترا لوکے د پرا کاری او سی انشاءاللہ یہ اون خبر چ ستا تا اوگلو میرا بانی کی خوشحال اوسی دا زو زو چو زو ملگریو دا آزادی تحریک تے میں اسپیشلی پنجاب کے سندھ کے بلوچستان کی بھی تمام عوام سے اپیل کرتا ہوں کہ عید کے بعد عمران کی رہائی کے لیے کمر بستہ ہو جائے اور انشاءاللہ العزیز ہم تب تک نہیں آئیں گے جب تک عمران باہر نہیں نکالیں گے اللہ تعالیٰ آپ کو خوش و سلامت رکھے سب خوشیاں منا رہے ہیں لیکن ہماری خوشیوں کے لیے عمران خان جیل میں ہے خدا کے لیے نکلے اور عمران خان کی رہائی کے لیے کردار ادا کرے